لائيڪ ڪيو ۽ سبسڪرائيب ڪيو اسان جي هن آفيشل ٽي وي کي ته جيئن اسان جي وڊيو جي هر پهرين نوٽيفڪيشن توهان ڏي جلد کان جلد پهچي سگهي. ملاکڙا ٽي وي سبسڪرائيب ڪرڻ نه وساريندا ۽ لائيڪ ڪرڻ نه وساريندا ۽ ڏسڻ نه وساريندا مير حسن سولنگي سان گڏ. ڪا عيب ڪونهي نه ويچاري وال شهرت جو وار واه شهرت جو وار واه شهرت جو جاٺو خان بهادر شورو. يار آئون منڊو ڪٿي پڄي سگهندو تو خبر هوندي هيڏانهن اچ يار. پهلوان ڀلي جهڙي. آئون منڊو ڪري پڄندو يار حسين تون ته عقل جو لڙاڪو يار. هوشياري. غلام نبي شيدي کي کپي پهلوان سائين عرفان شان سان سندرو ٺاهي پهلوان حليم خان پٺاڻ خان محمد شورو جيئن ته سائين چئي ٿو مون سان غلام نبي وڙهي هوڏانهن ديدار ڇڪي پيو جمالي واه سيد هيڏانهن پهلوان پٺاڻ ۽ پهلوان شورو. شورو ۽ پهلوان حليم خان پٺاڻ خان محمد شورو ڀلي جوڙي آهي ون ٽو ون مقابلو آهي پهلوان شورو پهلوان پٺاڻ سخت مقابلو آهي مقابلو جاري آهي ٻنهي درميان پهلوان پٺاڻ پهلوان شورو خان محمد ميلي جا مالڪ پهچي ويا آهن سجاد دل ۽ سائين عبداللطيف دل دل مهربان آهن ملاکي جا سربراهه آهن پهچي ويا آهن پهلوان سخت مقابلو آهي. پيڇي نھين ڀاگو سيڌا ھوڪي مقابلا ڪرو ابھي دھمڪيان نھين دي رھي ميري ڪو سمجھي يي دھمڪيان دي رھي ڀائي اگر ھمارا نيچي آئي ھم نھين چھوڙين گي اس ڪو. خان لالا هماري پهلوان خان بهادر شورا هي تمام بهترين پهلوان هي ڊرني والي بات نهين هي اس ڪي پاس يي پوري سنڌ ۾ مقابلا ڪرتا هي. بابا لالا تو ۾ زور وڏو آ مين جيترو تو ۾ زور آ آئون ايندو پنهنجي حساب سان. تمهار ۾ زور هي بهت. بابا توکي لالا تم ڇوڙنا نهين تم ڪو قسم هي اپني ماء باپ ڪي الله ڪي ذات ڪي رعايت نهين ڪرو پهلواني ۾ رعايت جائز نهين هي تم نوجوان پهلوان هو شورا هوشيار ٿي ڌاٻا ڏي ٻي اهو ڌاٻو ٽوڙي ڏيکاريس ٺڪا ڪرانس. پهلوان کٽيندو ان کي ماڻهو داد ڏيندا. گهمائي پيو پهلوان پٺاڻ شورو بچي پيو سخت مقابلو آهي. وڏيرو حاجي قاسم سوڍو پهتو آهي وري مهرباني حاجي قاسم سوڍو صاحب پهتو آهي پهلوان حليم پٺاڻ ۽ شورو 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 آ لالو لالو آ سخت مقابلو آهي پهلوان حليم خان پٺاڻ پهلوان خان محمد شورو حاجي محمد قاسم پهتو آهي سوڍو صاحب وڏي مهرباني حاجي محمد قاسم آ پهلوان شورا شورو ۽ پهلوان حليم خان پٺاڻ سخت مقابلو آهي واه واه شورو ۽ حليم خان پهرين مل آهي سخت مقابلو آهي پري ٿي پري ٿي پهرين جوڙ جا آهن واه پهلوان پٺاڻ پهلوان شورو سخت مقابلو آهي واه واه پٺاڻ کي شوري ڦاسايو آ شورو بچي پيو پٺاڻ بچي پيو سخت مقابلو واه واه قابو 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 سخت مقابلو پهلوان پٺاڻ واه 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 لالا واه واه لالا حليم. اچي پهلوان لڏو شيدي چئي پهلوان. سيد اياز علي شاهه پهتو ملاکڙي ۾ هڪڙي زوردار تاڙي ٿئي تاڙي تاڙي ٿئي سيد اياز شاهه جي لاء. پهلوان هٿ پئجي جمالي انعام لالا علي خان پٺاڻ جو قدر ڪريو. پهلوان جمالي، پهلوان صدام ملاح، هاڻي اسان جي مل ۾ وڏو نالو ۽ سياست ۾ وڏو نالو سائين سياست ۾ پير پاتو آهي. سائين اياز علي شاهه پهتو آهي هڪڙي تاڙي وڄايو توهان کي قسم آهي درگاهه جي زور سان تاڙي سائين جي لاء وڄايو سائين اسان کي وڏي اميد آهي ته سائين مل پهلوانن جيڪي مسئلا آهن اهي اسيمبلين تائين پهچائيندو سائين. انعام ڏيو لالا علي خان پٺاڻ جو قدر ڪريو پرديسي پهلوان آ انعام ڏيو پهلوان جو قدر ڪريو جيڪي آيل دوست پيتن وڏي مهربانيون هن وقت ملاکڙي پيتان پهلوان واه جمالي واه واڙي ملا واه ملا پهلوان جمالي مل پهريان مقابلو سخت آ هوشيار تي جمالي ڀلي جوڙي ٽي نمبر پهلوان جمالي. سگهتا ٿو رهي پهلوان جمالي. آيل دوست. سائين محرم چوهاڻ جا مهمان پهتا. وڏيون مهربانيون. هوشيارو واه واه واس جمالي واه. پهلوان صدام ماري ويو. اسان مهمانن جي آجيان ٿا ڪيون جيڪي معزز پهتا آهن ۽ هتي جا بااثر ماڻهو. واه واه اچي صدام شيدي تياري ڪندو پهلوان ٽريڪٽر صدام شيدي ماريو صدام جمالي ٻڏي پيو مهمانن جا نالا. اپيل ڪندس ته هڪ زوردار نعرو هڻو ٿي سگهي ٿو ان نعري جي صدقي ۾. چون ٿا واه واه ڪيا بات هي ڪيا بات هي پهلوان واه ري واه واه ري واه واحد کيرا واه ري خان اعواڻ واه واه ري خان اعواڻ واه. هن وقت هن ميلي جا مالڪ هن ميلي جا ڌڻي تمام بهترين شخصيت جا مالڪ محترم جناب سائين غلام رسول دل صاحب کي اسان welcome ۽ ڀليڪار چئون ٿا. اي واه ري واحد کيرا واه تاڙي لڳي واحد کيري جي لاء هڪڙي زوردار تاڙي لڳي. اسين سجاد سائين سان اپيل ٿا ڪريون ته مهمان نالا ڏيندو وڏي مهرباني ٿيندي. واه مڙائي واه ملائي مڙائي مل پيري مقابلو سخت آ واه مڙائي واه مڙائي انعام ڏيو. چار جوڙي بجر پوان ويايو وائرو ڪو مٽي يار وي خشڪ وي ويٺ وي هن ٽريڪٽر سيڌي ٽريڪٽر سيڌي هن پيائيندو. خميسو چوهاڻ هوشياري واه پهلوانا. استاد غلام نبي بکر جي وڏي مهربانيون جنهن مرشد صدقي ۾ 100 روپيه انعام ڏنائين. هاڻي شيدي هاڻي بلوچ وا بلوچ ۽ شيدي مل پهرين مقابلو سخت آ مل پهرين مقابلو سخت واه واه هاڻي بلوچ وا هاڻي بلوچ وا هاڻي ٽيڪٽر شراشي نه ترو هيو ماڻهو رڙيون پيا ڪن. ٽيڪٽر سيدي گلاب بلوچ مل پيري مل ٿئي گلاب هوشياري ٿي گلاب لڳي تاڙي واجو مقابلو واه واه هاڻي گلاب هاڻي گلاب ويو سيدي ويو ويو هاڻي گلاب بلوچ تنهنجي مل هاڻي ٽيڪٽر تنهنجي جدوجهد ڪرڻ هاڻي ٽيڪٽر واه هاڻي ٽيڪٽر سيدي هوشياري ٽيڪٽر هوشياري ٿي بلو گلاب بلوچ مل پيري مقابلو سخت آ هاڻي گلاب واه هاڻي گلاب لڳي تاڙي تاڙي تاڙي. گلاب جا واڙ گلاب تنهنجا بچڻ واڙ هاڻي صديق جاکرو پٽ ڏاهي گڏ ڪا وڏي مهرباني محمد صديق جاکري صاحب جو هو پهلوان هئا واڙ گلاب بلوچ هئا واڙ گلاب هئا هوشياري. رحم بخش ملاح صاحب جي مهرباني هاڻي گلاب بلوچ هو راجو جاکي لڳو هوشياري گلاب هاڻي ٽيڪٽر تنهنجي مرضي آ بس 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 ٽيڪٽر ٽيڪٽر او بس ڪريو هي نڀاڳو مڃندو ئي ڪونه هاڻي تون ڪونه ڇڏيندو خبر قرآن ڏيو ڇا به ڪري پري جي ڳالهه ڪونه مڃيو اسان جي ڪٿان مڃندو اهڙا وڏي مهرباني دوستن جون اچي پهلوان رزاق ملاح. اهڙا مهرباني حمزي خاصخيلي عزيز خاصخيلي انعام ڏيو پهلوان ٽيڪٽر شيدي جو قدر ڪريو ٽيڪٽر هلي انعام وٺ اچي پهلوان. چاچڙ ٽي جوڙين ٻيا ويهي رهو. پهلوان نديم ۽ پهلوان. کٽياڻ، راشد کٽياڻ، جيڪي مهمان هاڻي پهتا آهن، آئون به دوست کي چوان ٿو ته نالا لکي موڪليندو، ڇو ته اسان هتي جي ماڻهن کي گهٽ ٿا سڃاڻون، مهرباني ڪري نالا لکي موڪليو. سائين اياز علي شاهه کي وري آئون ميڪ ڏيان ٿو، مهرباني ڪري مهمانن جي آجيان ڪري. اسان هن وقت آيل سڀنن مهمانن کي وري به دل جي گهراين سان ڀليڪار ۽ خوش آمديد چئون ٿا ۽ منهنجو پرين پيارو ننڍڙو حاجي خان پتافي کي اسان ڀليڪار ۽ خوش آمديد چئون ٿا ڀلي ڪري آيا ۽ جي ڪري آيا مولا حسين سلامت رکي ۽ عبدالڪريم پتافي کي دل جي گهراين سان ڀليڪار ۽ خوش آمديد اسان جو پرين پيارو دوست واه واه هيڏا پهلوان راشد کٽياڻ ۽ پهلوان نديم ملاح هي نديم ملاح مرد ميدان سدا حيات مرحوم علي بخش ملاح جو فرزند ائين ڪونه ماريندين راشد تون ائين ڪونه ماريندين پاسا پٽ تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي هڪڙي زوردار اسان هڪ دفعو ٻيهر. کٽياڻ وڏي مهرباني سائين غلام رسول دل صاحب جون ۽ ان جي پوري ٽيم جون جيڪا اسان جي هن ملاکڙي ۾ موجود آهن وڏي مهربانيون. ۽ وڏيري عبداللطيف دل صاحب جون وڏيون مهربانيون مولا سين کيس سلامت رکي. ها هوشيار هيڏانهن ته پيڏي آ مقابلو انتهائي سخت پهلوان نديم ملاح واڙ نديم ملاح وا راشد بس راشد بس ڏاهو ٿي ائين نه ڪر ڏاهو ٿي ائين نه ڪر سٺي ڳالهه هو مڃي ويو هار جڏهن ڪو مڃي وڃي نه ته پوء ان کي ائين مٿان کان ڌڪ نه ڏيڻ گهرجي اها منهنجي اپيل آهي اوهان سان. بابا هاڻي تون ڌڪ ڀلي ڏي پر اتي ئي ڏي اڳيان نه اچ. هل صدام هل توکي غيرت جو تولو به ڪونهي. ڪو ماري مائٽ کي به دادا هن کي دوست به هليا هن کي هٿ وجهه. ڪو ماري مائٽ کي به ڌڪ ڏيارين. ها. هلي ٿو هڙ رزاق ملاح تنهنجي منت موٽي آئي منت. هڙ ملاح ابا اڃا پوئين صبر ڪر ٿورو ٺاهينس ٿا توکي وڙهايان ٿو توکي وڙهايان ٿو هڙ ائين سائين اهو رٻڙ پنجابي اهو پنجابي جي غلام زين پٺاڻ کي الا ڪهڙن ڪهڙن پنجابي کي مل ڪري ڏيکار پنجابي ها پنجابي ها پنجابي ها پنجابي اهو اٿئي پنجابي جيڪو قسم خدا جو باقاعدي هوشيار ٿي پنجابي مل ڪري ڏيکار. تاڙي لڳي پنجابي جي. دوستو ڇا جي ڪري هي رحيم يار خان کان آيو آ. هي پنهنجو مهمان پهلوان شورو سان دعوت ڏئي گهرايو آ. واقعي جو هن ملاکڙي ۾ الائي ڪيترا پنجابي بيٺا آهيو. واقعي جو ميرن کان آيا آهيو. هي اوهان جو ڀاء آهي. لال ڇتي جو ميلو ٿيندو آ. اهي سڀ اتي موجود آهيو قدر ڪريو ان جو. هلو اهو. ڪبوتر واھ واھ ڙي ڪبوتر واھ هي اسان جو ٻچو اي ڪبوتر. بلوچستان ۽ ٺٽو مقابلو بلوچستان ۽ ٺٽو واھ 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 ڪيا بات هي بلوچستان ۽ ٺٽو. اسان محترم جناب تپيدار عبدالغني بلوچ صاحب کي دل جي گهراين سان ڀليڪار چئون ٿا. منهنجو محسن رهيو هميشه الله سائين عزتن سان نوازي. ۽ گولا ٻاري ۾ جيترا به اسان جا اهي استاد آهن ٽيچر آهن ۽ هيء جيڪي ٽيم آهي الله ٿو ڄاڻي سڀ منهنجا محسن رهيا آهن سڀنن مون کي قرب ڏنا آهن محبتون ڏنيون آهن مولا سائين انهن کي سلامت رکي واه واه. ۽ وڏيري غلام حيدر دل صاحب کي ڀليڪار ۽ خوش آمديد چئون ٿا واه واه اتي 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 هوشيار ٿي هوشيار ٿي ڪبوتر توکان بلوچستان ڪيئن ٿو کٽي کٽي جو ۽ هوشيار ٿي مقابلو ڪري ڏيکار. مقابلو ڪري ڏيکار واه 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 ابا آئون ڇا لاء چپ ڪريان تاڙي لڳي هڪڙي زوردار تاڙي. خير محمد ڀٽي صاحب کي ضرور انعام موڪليو اسان جو انائونسر آهي خير محمد ڀٽي صاحب. مهربانيون هوشيار ٿي ننڍڙا ڪبوتر يا الله توکي معصوم جي پارت وڳي ڪترل وڏو شيطان ٿو لڳي مونکي يا الله يا الله توکي معصوم جي پارت يا الله يا الله ڪٿي آهين منهنجا مالڪ هوشيار ٿي بيٽا اسپيڊ ۾ ڪا ٻلڻ ڪا وار هوشيار ٿي هوشيار ٿي ٺڪا ڪرا تاڙي لڳي تاڙي لڳي دوستو هي اوهان جي پٽن ٻچن جيترو هي منهنجو. وٽ مهمان لڳا وٺي پوء وائي ۾ وڃي ڦرندو اچ تاڙي لڳي نه. غلام محمد پارڙي صاحب جون وڏيون مهربانيون معاف ڪجو غلام محمد پارڙي صاحب جون وڏيون مهربانيون ۽ اسان جي تپيدار عبدالغني بلوچ صاحب جون وڏيون مهربانيون سي سو روپيه انعام موڪليو اسان جي خير محمد ڀٽي صاحب ڏانهن واه واه هيڏانهن واه واه هيڏانهن پهلوان خشڪ ۽ پهلوان ابا ڇا آهي اهو ابا هو ڪريو پيو اڃا هن کي ساهه کڻڻ ڏي پوء الله مالڪ آهي الله خير ڪندو. وڏي مهربانيون ادا خميس چواڻ جون جنهن اسان جي انائونسر کي 200 روپيا انعام موڪليو خير محمد ڀٽي صاحب کي مولا سلامت رکي. بابا ڳالهه ٻڌو مل ڪير به نمبر تي ڪري پوء اسان جو ڀاء هجي کڻي شاگرد هجي ڪير به هجي. غلام نبي تون اڳواڻي عهديداري اسان جو ڪير چوڻي ڪونه ٿو ڪري پوء صبح جو اچي ان کي غلط چئي وجهي ته مزو ڪونهي نه نمبر تي مل ڪن ڪير به هجي نمبر تي ڪري. بابر جواني ماري ويو هاڻي سائين عرفان شاھ جي مل تي پوء ٻيا ميدان تي اچو سائين سيد جي ابا بابر حسين بلوچ جمالي. ننڍڙو بابر حسين جمالي. نه نمبر سان مل ٿيندي دوست علي ذرا نديم ملاح کي زور ڏي. السلام عليڪم ورحمة الله وبرڪاته تمام مسلمانوں کو میری طرف سے السلام عليڪم بعد سلام کے بعد میرا حاضری کا تشربہ ایک دینی مدرسہ کے لیے جس میں قرآن نماز پڑھنے والے طلبہ کرام بچوں کے لیے کچھ راشن قرآن پاک کا اہتمام کیا جا رہا ہے تمام بھائیوں سے گزارش ہے اللہ کے دیو مال میں سے ان یتیم بچوں کے کھانے پینے میں آسانی فرمائیں اللہ پاک اس کا نعم و بدل دس دنیا ست اور آخرت نصیب فرمائے۔ ابا بس ابا بس ڏاهو ٿي سدائين ڏاهو ٿي بس. الله اڪبر ٺپ ٻوڙي وڌئين ابا جمالي کي ٺپ ٻوڙي وڌئين هيڏانهن هيڏانهن اسان جي غفور ملاح کي انعام جو ٺپ جمالي کي ٻوڙي وڌئين. پنجابي مون کي ماريو هن کي انعام ڏئي پنهنجي پاڻي بند ڪيو اسان جا هتي 25 سال دشمن آهن. لاڙ چانڊيا ۽ ڊاڪٽر منظور بروهي کي ڀليڪار ڊاڪٽر منظور بروهي تمام بهترين شخصيت جو مالڪ اسان جو اسان محترم جناب نياز احمد بڪيري صاحب کي ڀليڪار چئون ٿا ڀلي ڪري آيو ۽ جي ڪري آيو واه واه. جاويد منڇرو واه ڙي جاويد منڇرا واه واه ڙي واه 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 ابا ڇا پيا ڪريو او سائين وڏو ڪم لڳو پيو هتي ڏسون ته ڇا ٿو ٿئي مقابلو انتهائي سخت مقابلو انتهائي سخت پهلوان عرفان کي انعام ڏيو پهلوان بابر جمالي کي انعام ڏيو بابر جمالي کي مون هينئر ڏٺو انعام ڏيو بابر جمالي کي ابا بس واه ڙي چانڊيو. حاضر بابا خصوصي انعام ٿيندا انشاء الله ۽ باقاعده انعام ٿيندا. بل ٿيندو ادا نياز جو به ٿيندو سڀنن جو ٿيندو انشاء الله 500 روپيا ٿي ويو ادا نياز هتان ڳالهه ڪئي ادا نياز جو 500 روپيا بل. سي سلامت رکي جي. ڪنارن کان پڇجان، ورائيندي پاسا ڪيئن سج ٿا اڀرن، گواهي اها چنڊ تارن کان پڇجان، اوهان کان سوا ڪيئن گذرن ٿيون شامون، اهو تون سنڌوء جي ڪنارن کان پڇجان. هڪڙي پاسي سائين عرفان شاهه ۽ ٻئي پاسي. ها بابا اهي ته پورا ڪنداسين نه سيد وڙهي پيا. ۽ سائين نظر علي شاهه ملاکڙي ۾ موجود سائين گل محمد شاهه ۽ نظر علي شاهه ٻئي ڀائر آهن ۽ منهنجا به وڏا ڀائر آهن. خوش آمديد محترم جناب وڏيرو غلام حيدر دل صاحب کي دل جي گهراين سان ڀليڪار ۽ خوش آمديد ۽ محترم جناب محمد موسيٰ دل صاحب محمد جمن ولاسيو صاحب کي ڀليڪار واه واه هٿ پئجي ويا مقابلو انتهائي سخت پهلوان ۽ ادا مامو عمراڻي صاحب کي دل جي گهراين سان ڀليڪار ۽ خوش آمديد جي بابا هٿ پئجي ويا سائين عرفان شاهه هوشيار ٿيجي تو ته 2000 رپيا بل ۽ 2100 رپيا بل ٿي ويو آهي ڏسون ته ڇا ٿو ٿئي مقابلو انتهائي سخت تمام بهترين جوڙي. واه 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 ڙي عرفان شاھ واه واه ڙي عرفان شاھ واه تاڙي لڳي جيڪو تاڙي نه وڄائيندو الله ڪندو هٿ ۾ نڪو نڪرندو اهو مون ڏني پٽ واري تاڙي وڄائي هاڻي دعا واري تاڙي وڄايو جيڪو تاڙي وڄائيندو. هڪڙو وارو ٻيو وارو ٽيون وارو بچي ويو پهلوان ڪوئي مل ۽ مقابلو انتهائي سخت آهي واه واه مقابلو انتهائي سخت مقابلو انتهائي سخت ڏسو نه ڇا ٿو ٿئي تمام بهترين جوڙي تمام سهڻي جوڙي تمام بهترين جوڙي واه ڙي عبدالواحد کيرا واه واه ڙي خان اعواڻ واه. خان اعواڻ به باقاعده مقابلا ڪيا آهن پر هاڻ ڏسون ته ٿئي ڇا ٿو مقابلو انتهائي سخت مقابلو انتهائي سخت خان او واه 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 تاڙي لڳي هڪڙي زوردار خان اعواڻ جي لاء يقين ڪريو هيتريون ملون ڪري آخري پوئين مل وري به دسي ويو تاڙي لڳي هڪڙي زوردار تاڙي لڳي ان کي چئبو ڪوشش ڪوشش ڪاميابي جي ڪنجي هوندي آهي. ۽ جنهن جو به بل آهي اهو بل هن کي ڏيندو جي خان اوهان کي پوئين مهل 20 پوئين مهل چڙهي ويو جيئو پوئين مهل چڙهي ويو. بابر جمالي ۽ پهلوان فرحان فرحان چاچڙ فرحان چاچڙ ۽ هيڏانهن اسان جو تمام بهترين پهلوان صاحب ڏنو شيخ صاحب شڪارپور کان پهتو وڏي مهربانيون صاحب ڏنو شيخ صاحب هيڏانهن ته پئجي ويا مقابلو انتهائي سخت بازار خير محمد کي توني سي سردي لڳي وئي هاڻ ڏسون ته ڇا ٿو ٿئي هيڏانهن تمام بهترين بابر واه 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 اڙي واه. پئجي آ پهلوان فرحان چاچڙ ۽ رزاق ملاح ڏسون ته ڇا ٿو ٿئي مقابلو انتهائي سخت. واه ري واه فرحان چاچڙ واه واه ري فرحان چاچڙ واه واه ري فرحان چاچڙ واه هل سائين دير ئي ڪون ٿي جهڙو بم ڦاٽي پيو هل سائين رزاق ملاح هاڻي اهو مل پهرين واه ٽيڪٽي تو يا وارا واه ري بلو تو بچڻ مل تورا ٻيا ويو استا متارا ٻين کي يار نه ماڻهو رڙيون پيا ڪن. هوشياري ٽيڪٽر هوشيار ٿي پهلوان بلوچ مل پويان مقابلو سخت. واه ٽيڪٽر واه ههڙي ٽيڪٽر گلاب بلوچ واري ڪرڻ جي ڪوشش ڪئي ٽيڪٽر بچڻ جي ڪوشش ڪئي واه ري ٽيڪٽر واه هاڻي هاڻي تنهنجي مرضي ٽيڪٽر او بس ڇا ڪري چاچا مهرباني وڏيرن جون هاڻي او بٽا او بٽاڻا پري ٿي هيرا يوٽيوب تي مڪلي ٽي وي ملاکڙو ٽي وي مير حسن سولنگي مڪلي ٽي وي گلان نبي شيدي عنايت الله هيڙ ٽيڪٽر شيدي واه ٽيڪٽر واه دوستو ٽيڪٽر جو قدر ڪريو ٽيڪٽر جو نام هاڻ ٽيڪٽر سان آيا ڇا مقابلو ڪندا هاڻ آيا ڇا ٽيڪٽر شيدي مقابلو ڪندا اڳي قسم نه مرشد. پهلوان مڙئي آئون ادا نياز حسين بڪيرو صاحب جن آيا آهن ان اپيل ڪري ته لالو حليم خان پٺاڻ ڪوٽا جو پهلوان آ ڀلو پهلوان آ شورو پنهنجو ڀلو پهلوان آ سائين نياز حسين. جو بل ٿي ويو 700 روپيا ۽ گل محمد چوهاڻ صاحب جو اپيل ڪري ته 200 تو جو به انعام ٿئي 200 روپيا انعام گل محمد چوهاڻ جو 200 روپيا خميسي جو. هاڻ بل گهڻو ٿيو؟ 1100 1200 بل ٿئي پيو خان. ۽ سائين غلام رسول دل صاحب جي لاء ڪري ٿو شور جو ناشتو هجي ٿئي 300 تي هجي ٿئي 1500 پورو ٿئي سائين غلام رسول دل. شورو تي بل ضرور شورو 500. بل ٿي 1800 رپيا باقي آيو بل وٺي اچو. ابا اهو عزيز درزي کان وٺي اچ 500 رپيا. ابا عزيز درزي کان 500 وٺي اچ ڪئين پئسا ڪري به ويا ڪئين ختم ٿي ويا ۽ شورو جو 500 عزيز شورو جو درزي اهو. هيڏانهن خان مان شورو ۽ لالا حليم پٺاڻ ابا عزيز کان وٺي اچ بل عزيز کان. شورو ته بل حق شورو اوهان جو پاڙي جو پهلوان آ. سائين اياز شاھ تي ته بل ٿيندو هونئن ئي سائين. آهي ها سيٺ نياز احمد بڪيري جو صدام ملاح ۽ فرحان پنجابي تي 500 روپيا بل. هيڏانهن ابا عزيز کان بل وٺي اچ. اڙي لالا قسم خدا جو لالو به لالو ته شورو به شورو. لالي جو اڳيون هٿ نڪري ويو پر لالي جنهن ڪري سخت ٿيو بيٺو هٿن پيرن تي. شورا اڃا اڳيان لالو آهي اڙي شورا ته اسپيڊ مان اسپيڊ مان. ڇو اڳيان لالي جا مال کاڌل. ڀلي ويا مل ٿي هيڏانهن تاڙي لڳي شوري ۽ لالي جي. ابا خانو هٿ. 200 سائين تون بل وٺي اچ سائين کي سو. واري ڪري خان مان شورو. ها يار ڀلي ئي لالي ئي مل ٿئي. عمر ادا ڪر. 1000 ڪا نياڻي ٿي يا 2000 آئي سائين گل مان شاهه لا بل رکندا تو سائين ٻائي ۾ وڃ بل وٺي اچ لالا بل وٺي اچ تون ابا بي يا مل تي يا اٽو ٿرو. ها توکي گهرائين پيا انعام لا. هرگو هيا مل تي. اها مل تي ملن جا مقابلا هلن پيا. ملن جا ڀلا ڀلا مقابلا شروع آهن. هيڏا لالا ۽ شورو ۽ شورا. سائين گلمان شاهه بابا جو 500 روپيا بل تاڙي لڳي. سائين هميشه پهلوانن تي مهربان هوندو آهي. الا با الانو ڪٽائي 300 روپيا هاڙي آء شرا جمپ ڏي جمپ ڏي مريو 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 يا الله وس جلي ڏني هل اهو ٿي زور تاڙي لڳي لالي جي اڃا به يار نام ناهي اڃا به اوهان کي قسم خدا جو ههڙا پهلوان قسمتي ايندا آهن. ڀاء يوسف خاصخيلي جو 200 روپيا، ڀاء عبدالغني پتافي جو 200 روپيا، عبدالڪريم پتافي جو 200 روپيا، چاچا قاسم سوڍي جو 100 روپيا. هٿ پيا هٿ پيا ڀاء سالتو مل ڪر بابر جمالي کي ان جي هيا مل تي ان کي آئون انعام وٺائي ڏيان. ڀلو مقابلو ڀلو مقابلو. ڀاء واحد ملاح اسان جو پرين پيارو ڀاء آهي 500 روپيا ان جو جيڪو خليفا کان آيو آهي ڌانڌاري کان مهربانيون. تاڙي لڳي. هيڏانهن پهلوان لالا حليم پٺاڻ جي لاء تاڙي لڳي ۽ خان مان شور ڀلي ڪري ويو هجي ڀلو بي. دوست جو ۽ پورو ڪو چڪر آيو آ هن کي دل کولي انعام ابا هليا جمالي هليا. واه خوش ڪيو آ دوستو اهو ملي ڪو واه شيدي ماريو ههڙي شيدي. ٽيڪٽر ملو ڪرڻ ڏيان سي خدا مون مل مل ويني ڪوتا پهلوان هينا وا پهلوان وا واڙا چانڊيا وا چانڊيو پهلوان ملچرو تو ملچرو چانڊيو هنا پر عقيدور جمال سائين عرفان شاھ پهلوان پهلوان سدا ملا وڙي پيا. اي پير پوشرتي چانڊيا مل ڪر هتي لکي بيٺو هن پر مون کي ڪهڙي خبر هن پنجابي پر سدا ملا واڙا ملا واڙا پنجابي وا واڙا پنجابي وا پنجابي قدر ڪريو انهن ۾ مشري ۾ مل ڪري ويو ته مون کي متان ويو اسان متان خدا کي مڃو ملا تون صحيح پيو واري واري. عارف دل بٺوري وارو، عارف ملاح، علي حسن دل، احمد دل، صدام دل جو وڏي مهرباني جو اياز علي شاهه تي 500 روپيه انعام رکيو آهي. دل برادر جو جھڪو تکو تقرير شروع. پهلوان هن ملاح. ڀل ٿئي واه خشڪ واه پهلوان. مارو لا شوري کي سڏ. پهرين مقابلو پوئين مقابلو مل ٿئي واه عزيز واه واه عزيز واه عزيز لاسي ۽ لاسي ۽ پهلوان خاصخيلي خاصخيلي لاسي مل پوئين مقابلو سخت آ. پهلوان هاڻ انعام جو چاچو جو قدر ڪريو چاچا کي انعام ڏيو پرديسي پهلوان پنجابي جو قدر ڪريو هن پر صديق چارڻ ۽ چاچڙ چاچڙ ۽ صديق چارڻ خاصخيلي ۽ لاسي واھ چاچڙ واھ هاڻ چاچڙ واھ هاڻ چاچڙ پنجابي واھ پنجابي واھ پهلوان چارڻ بچي ويو چارڻ هي ٻيلي جو چارڻ قادر چارڻ پهلوان هاڻ صديق چارڻ ۽ پهلوان پنجابي هاڻ چارڻ واھ هاڻي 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 چارڻ بس. تمام بهترين پهلوان اسان جو مهمان پهلوان ان کي ڌڪ ڏنائين تڏهن آئون ان سان وڙهان پيو آئون توهان سڀنن سان اپيل ڪريان ٿو ته گلاب بلوچ کي گهرائي ڪري انعام ڏيو گلاب بلوچ جتي هجي پنهنجو انعام وٺي ڇو جو گلاب بلوچ تمام بهترين پهلوان آهي قرآن به گلاب بلوچ کي انعام وٺرائي باقي هو مون سان وڙهي. تون سائين سنڌ. يا الله اتي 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 ان لڏيء مٿان اڇلي ويلو. خانڻ شورا او خانڻ او شورا يار تون ٻڌ ته سهي توکي اسان سڏ پيا ڪريون انعام جي ڳالهه پيا ڪريون توکي وڏيرا سڏ پيا ڪن سڀ ڄڻا توکي سڏ پيا ڪن تون انعام وٺ ڪرڻ چئو نصيب. دوستو گلا بلوچ اچي انعام وٺو بلوچ دلير پيروان بلوچ توکي قسم پنهنجي ماء جي ٿڃ جو. منهنجي مٿي ۾ باک جو ڌڪ لڳو منهنجو شاگرد هو پوئين مهل ڪونه ٿو ڪري سگهي هن کي سڀ سڏي انعام ڏيو جنهن سان راشد گڏجاڻ وڏي ناجائزي ڪئي. داخلا اسان ڪرايا آهن ڏٺا آهن پر هتي ڪم گهڻو آهي بابا. اخبار جو مشهور استاد هڪڙو سائين عرفان شاهه آهي ڇو ته سيد مومل آخري ۾ عرفان شاهه آهي جو جمال سان مقابلو آهي. هي اسان جا ٻنهي جهانن جا جيڪي آهن سردار آهن سائين اياز علي شاهه سائين ۽ ٽيڪٽر شيدي سان مقابلو ٻيو سائين عرفان شاهه ديدار جمالي. صاحب جي مهرباني اسان ڀليڪار ٿا چئون تپيدار صاحب کي بلوچ صاحب کي ۽ سيٺ نياز واه واه اها مل گڏجي پئي آهي صدر چئي ٿو اداري کي ته مهرباني ڪري پهلوانن کي ترتيب وار وڙهايو جي ملاکڙي جا شوقين ڏسي سگهن امير ڏسي سگهن جمالي ۽ سيد. جمالي ۽ سيد سائين عرفان شاهه نواب شاهه جو آهي، ٻيو پهلوان خيرپور ضلعي جو آهي، سائين قائم علي شاهه جي علائقي جو پهلوان ديدار جمالي جمالي ۽ پهلوان سائين عرفان شاهه پوئين ملهه آهي، مقابلو سخت آهي. سخت مقابلو آهي پهلوان ديدار جمالي پهلوان حليم پٺاڻ کي پوئين مل جو انعام ڏنو وڃي جيڪو انعام بل اهو ڏيو پهلوان جمالي سيد واه واه سائين واه بس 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 اهو آهي سائين عرفان شاهه. پهلوان وڏي مهرباني جن اسان جي هن نمائندي واه هي ماريو ناٿو هڱور جو بٽاٽي جا لاهه ڪڍي ڇڏيا پهلوان وڏي مهرباني آيل مهمانن جي جن ادا ميرحسن سولنگي کي انعام ڏنو آهي پنهنجو هجڻ جو احساس ڏياريو آهي هي اسان جي يوٽيوب جو مل جو نمائندو آهي جنهن جو چينل آهي يوٽيوب تي ملاکڙا ٽي وي ڏسڻ نه وساريندا وڏي مهرباني پهلوان شيدي ۽ ان جو حريف. سائين عرفان شاهه کي، ديدار جمالي کي، لالا حليم کي، پهلوان شيدي، پهلوان مد مقابل ۽ پهلوان صدام شيدي سائين اياز شاهه، غلام نبي شيدي ۽ پهلوان حاجي صاحب ڏنو شيخ. سائين توکي بل چاهي نياز وٽان ملندو. جي ناظرين اسان هينئر گهوڙا ٻاري ۾ موجود آهيون ۽ پوري وڊيو ڏسڻ جي لاء توهان کي اسڪرين تي وڊيو نظر ايندي ۽ آئون توهان جو پنهنجو مير حسن سولنگي ۽ مون سان گڏ آهي ڀاء حسين جت جيڪو ملاکڙي جو اڳواڻ هوندو آهي ۽ اسان سان گڏ ننڍڙو ڪبوتر به گڏ آهي ۽ اسان ملاکڙي طرف هلنداسين توهان کي اسڪرين تي وڊيو نظر ايندي وڊيو کي ڪلڪ ڪجو ته سڀ کان پهرين توهان وڊيو ڏسي سگهو ٿا ملاکڙي جي ۽ هاڻ هلون ٿا گهوڙا ٻاري جي ملاکڙي طرف. اڪبر رند جو 500 حسين بي رند جو 500 500 جا نياز احمد بڪيري جا 500 عربي جا 500 جا غلام رسول دل جا بل ٿي ويو 2500. واه واه سائين واه سائين جي لاء تاڙي وڄايو ڀرپور ڀرپور تاڙي سائين پنهنجو چيلنج مقابلو کٽي ويو پهرين مل هل شيدي جهڙو هيليڪاپٽر ٿيو پيو آهي. پهلوان اهو قدر ڪيو هاڻي دل کولي سائين کي انعام ڏيو اياز علي شاهه بخاري هي عرفان چاچڙ. رنگ جو گورو سهڻو آهي چاچڙ ۽ ٻيو پهلوان صدام ملاح ملاح ماريو قدر ڪيو سائين جو. واه واه چاچڙ بچي ويو چاچڙ بچي ويو ملاح ڪري پيو ڀائي هوشيار قابو هل واه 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 ترقي واه واه چاچڙ واه اهو تکا ملاح پهلوان. شيدي شيخ ٻيا وئي دوستو ملاح جو خراب ڪير نه ڪيو اوهان قسم وئي بخاري جو جو جمن شاهه بخاري کي مڃيندو ڪير نه ويندو. ويرو انعام جو فرحان چاچڙ کي پنجاب جي پهلوان کي انعام ڏيو. جي صدام ملاح جي لاهه ڪڍي ڇڏيا. چاچو ته مون پر ڀائٽي يار منا سار لڌي. ها تنهنجي مار پني تو اڳي پچي لئي گهر کان وٺي. سخت مقابلو غلام نبي شيدي. تمام بهترين جوڙي آ شيخ. هي لاسي ڪري ويو آ ان کي انعام ڏي سڀئي. وڃ سائين کان وٺ لاسي پرديسي آ لاسي ڪري ويو. سائين جيڪي به قومون آيون ملاکڙي ۾ سائين غلام حسين دلي جي طرفان سڀن قومن آيل مهمانن کي سڀن کي دل جي گهراين سان ڀليڪار سائين جي طرفان. تڪڙ ڇو ٿو ڪرين سڄي ۾ ڳاٽو هڻ نه چريا اهڙي سڄي. انعام پهلوان غلام نبي شيدي تي ۽ عمير شيدي ۽ مالا منڇرو واڙ عمير استاد متارا وي مل ڏسڻ ڏي سائين عمير جي سٺو تو آيا شا ماريو الله ڪندو پوئين به ڪرندي پيو خدا ڪندو سيد ماريندو نه هيرا پهلي واڙ عمير واڙ منڇرا وا منڇرو قدر ڪر. جوڙي آ شيدي ۽ شيخ ملاکڙو ڪير نه ڀڃي وئيرو باقي سائين ڪيڏانهن سيد ڦريا توکي ڏسان. پهلوان غلام نبي شيدي ۽ شيخ هن يار منهنجو ڀاء محمد خان پنهور پهتو وڏي مهرباني محمد خان پنهور جو اقبال رند حسين رند واه واه حسين رند واه اقبال رند جو نام موڪلي هوشياري. غلام نبي شيدي 500 روپيا انعام آ حسين رند 500 روپيا انعام هاڻي غلام نبي شيدي بنا 2500 روپيا شيدي هڻي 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 آيو ڇو آ ڀائو تي بس بس.